جابر پوري خاندان کان ڀلو سائين مان ڪونه کڻائيندس. ڀلو سائين خاندان جو ڪو هڪ فرد کڻندو. اهو ئي ٻين جي سچائي جي ساک ڏيندو. هاڻي فيصلو توتي آهي ته تون ٽنهي مان ڪنهن کي ٿو ڀلو سائين کڻائين. رونڊي کي، گلشير کي يا دلشير کي؟ بابا سائين پوء قسم جي ڳالهه آ ته مان قسم گلشير کان وٺندس. رونڊا! اڄ توهان وڃو، سڀاڻي گلشير سان گڏ توهان هتي پهچجو. معاف ڪجو رئيس چاڪر خان. ٿي سگهي ٿو منهنجو سچ توهان کي ڪڙو لڳي. هاڻي اهي توهان جا دليل ۽ توهان جون ڳالهيون مون کي مطمئن نٿيون ڪري سگهن. منهنجو شڪ هاڻي توهان طرف وڌي رهيو آهي. جابر، اجايو بحث پيا ڪريون. انهيء ڇڪتاڻ ۾ پاڻ الائي ڪٿي وڃي پڄنداسين. سوٽ چاڪر اچي، پوء اڌ ڪلاڪ ته ڇا، بابا تون ڪلاڪن جا ڪلاڪ ڪچهري ڪجي، اسان جو ته ڪو به اعتراض نه هوندئي. هتان نااميد وڃان پيو. رئيس دلاور خان، اڄوڪي ڏينهن کي ياد رکجانء. جابر، تنهنجو ته هر ڏينهن اسان کي ياد.